پسنی دیرینہ رنجش ختم، فریقین میں صلح ہو گئی۔ قومی اسمبلی گوادر کے رکن حاجی ملک شاہ گورگیج، ضلعی چیئرمین کیچ ہوتمان، معروف کاروباری شخصیت سیٹھ گنج بخش عثمان، سماجی شخصیت سیٹھ مراد جان عثمان اور معروف سماجی شخصیت فتح علی گورگیج کی ذاتی کوششوں کے بعد دو فریقین کے درمیان دیرینہ رنجش بالآخر صلح پر متوج ہو گئی۔ مکران کے معروف ٹرانسپورٹر حاجی فتح علی گورگیج نے بلوچی جرگہ میں خطاب کرتے ہوئے کہا کہ انسانی معاشرے میں غلط فہمی کی بنیاد پر غلطیاں ہوتی رہتی ہیں اور کبھی کبھار بڑی غلطیاں سرزد ہو جاتی ہیں جو نہیں ہونی چاہیے۔ انہوں نے وضاحت کی کہ یہ معاملہ دراصل بالاچ کے کزن کی حادثاتی وفات کے بعد پیش آیا تھا، جو کہ بغیر تصدیق شدہ اطلاعات پر مبنی تھا۔ فتح علی گورگیج کی سربراہی میں دونوں فریقین کو گلے ملا کر باہمی رنجش کو ختم کر دیا گیا، جس سے علاقے میں امن اور بھائی چارے کی فضا کو فروغ ملا ہے۔ اور ما آہانی ادا خدمتا میں حاضر بوتگاں، ما آہانی لوگا اتکگیں۔ یک اے مچی باید اشیں مرچی ما بنشتیں نکاحی صورتا، مرچی ما بنشتیں شریں اسکولے بنائینگا بوتیں، ما گپے بجتیں۔ بلے خیر انچیں مئے لہتیں معاملاتاں علاقہ انت توکا گرمی سردی کاہنتیں، مردمانی تہا حالات کاہنتیں، نہ وشیں وقت پیداک بی، نہ وشیں کار پیداک بی۔ اے مچی مچی نہ وشی ءِ وجہ چہ ما اے مچی ءَ را ادا ایر کتا۔ اور اے بنیادی گپ اش انت کہ بس ما وت ما وتا برات ایں، بلے یک و دومی ءِ سرا نزانگ ءِ ذریعہ ءَ یا مردم ءِ نقصان و دومی مردم ءَ را بغیر جست و بغیر پرسا وتی ملامتی ءِ سرا داں کہ وجہ منی ملامت ایں، منی گناہگار ایں، اے بنیاد ءَ چہ غلطیں ہستیں راہ پیداک بیتیں۔ ما مرچی مچی ہمے واسطہ ادا ایر کتا کہ چیزے روچ ساری واجہ ابراہیمی چک ہستیں مئے سنگتے بالاچیا، بالاچا ہستیں، یہ را گوشتا کہ بھئی منی ہستیں چیزے روچا ساری سرا حملہ اے بوتا بالاچی نیمگا، بالاچی یک وتی کزن اے، وہ شہید کنگ بوتا، آئی دگہ مردمے زخمی اے، و دگہ لہتیں معاملات انچیں بوتگاں علاقہ ءِ توکا، ادا نشتا، آئی سمجھتا، اے مردم منا جتا، ہا مردم منا جتا، غلط فہمی یا آئی شتا انچیں مردم چست کتا آورتا کہ بھئی تو منی دعویدار ئے، منا بگوش منا کے جتا۔ اے شریں حملے نہ بوتا، ما سمجھاں علاقہ ءِ توکا بایدیں اے وڑ مہ بی۔ اے کارا ریاست ءِ مردمے بکنتیں، اے کارا پولیسے بکنتیں۔ آ علاقہ یک نمائندہ ایں، انچو منوں تو اے نشتگن ءَ آ اوں انچو نشتا۔ لیکن خیر دنیا داری ءَ یک مردمے لوگ ءِ توکا پسے گار و بی، یکی لٹے جنتے یا مردم رو دومی جست کو جن پس کے جتا۔ باید اشیں پہ جست ءِ گپ ہستیں محدود بوتیں بہترا۔ ایشی بنیاد ءَ ما اے لوگ ءِ تہا اتکگیں، واجہانی سربراہی ءَ خاص طور پر اے معاملات کہ ہرچی بوتگاں، واجہ ہستیں فوجی ایزئی گون بوتگاں، واجہ مراد جان بوتا، مئے گوما آن بورڈ بوتا، واجہ ملک شاہ گورگیج ایم این اے صاحب گوں اے مسئلہ ءِ توکا آن بورڈ بوتا، یا ہستیں واجہ مراد جان زی گوما رابطہ ءِ توکا بوتا، پولیس و کار و ایف I R و واجہ عثمان بوتا، واجہ گنج بخش صاحب بوتا، ما اے سجن منت واراں، ما اے مردم سجیں گتگاں، یک جاگہ کتگاں کہ وجہ علاقہ ءِ توکا اے وڑیں معاملات بنتیں، قتل بنتیں، مردم بے گناہی ءَ مردمے جاں، مردمے گوما غلطی بیتیں، دروگ و راستیں، یکی رو بندی ءَ مردم دگہ شدتیں کارے کنتیں۔ بایدیں معاملات ادا مباں۔ ما شما ہمے علاقہ ءِ مردماں نشتگن ءَ، تربتیں، گوادریں، پنجگوریں، ما شما یکیں معاشرہ ءِ توکیں مردمن ءَ، مارا شمارا اگاں طاقتیں، ما بھی مو طاقت ءَ پہ برات ءَ استعمال مکنن ءَ۔ طاقت ءَ پہ ہمائی استعمال بکن، تئی مخالفتے بی، تئی گوما یکے جنگے کن، دعوے کن، ترا زورے مان بی، پدا ہما مردم ءَ پہ استعمالے بکن کہ ترا ضرورت ہے آئی ءَ۔ ما باز شکر گزاریں کہ مرچی ما اتکگیں، ما واجہ شاباش واجہ مراد جان ءَ خاص طور پر اے سجیں کردار ادا کتا، انچو روچے مئے گوما رابطہ، مئے گپ زرتا، ما گوشیں نوبت بایدیں انچوکا میتکیں سر مہ بوتیں۔ مردم ءَ غلطی کتگا، ہما روچا صبح بیتکیں واجہ لوگا، واجہ من دستے غلطی بوتا، من نزانتا، منی ملامتی ایں، منا ببخشے، گپ ءَ را مرچی اے نوبت ءَ نیتک و سر نہ بو۔ ما امید کنیں کہ واجہ جی سجیں ما نشتگیں ادا، ما اے میڑ زرتا، واجہ لوگا اتکگیں، واجہ ڈاکٹر رؤف صاحب زی وڑیں واجہ مردم گونا، واجہ سیلانی، واجہ ساجد ایں۔ ما امید کنیں کہ ما مئے ہاہگ ہمے وڑ کہ شمئے دل ساری ءَ مئے گوما بوتگاں، ہمے وڑ بنتے۔ امید کنیں کہ بالاچی ادا نشتہ شمئے براتیں، بالاچی رشتہ دار و خزانوں میں داری یا یوں تعلق داری بالکل بکن۔ مارا عوام ءَ علاقہ مردم اعتراض نیستیں، بلے بالاچ ہما حد تک بکنتے کہ باندا علاقہ مردم تکلیف آئی چی مبی۔ آ بالاچ را وت ہم باز سمجھانتا، گوشتا، اور انشاءاللہ آئندہ ای وڑیں غلطی نبی۔ اور ما شمئے واجہانی سربراہی ءَ، شمئے مہربانی، شمارا عزت داتا، شمارا ٹیم داتا، ما انچو راہ اتکگیں شمئے کرا۔ ما امید کنیں کہ اے گپ چمدا چہ کٹیت انشاءاللہ۔ اور واجہ مراد جان ءَ چہ ما دزبندی کنیں کہ آ علاقہ ءِ مستریں معتبریں مردمے، اے وڑیں چیزے بی باید اشی مردم ءَ پیغام راہ بداں، جست بکن، واجہ تو کتا تو بیا من جست ءُ پدے کنی، انچو کہ آئی وتی کردار کتا، بلے نئے بدبختی بوتا کہ آ گپانا گوش دارگ نہ بوتا۔ ما شما باز سجیں شکر گزاروں، شمارا اللہ عزت بداں، اے معاملات ءِ واسطہ شما اتکے سجیں شما خیر خواہ بہ بے کہ وڑیں معاملات آئندہ مہ بیت۔ اور انشاءاللہ آئی نیمگا چہ شما اے چیزا بسمجھے کہ آئندہ نہ بی، نہ علاقائی مردمے شکایتی بی، نہ کہ استیں اے وڑیں نوبت کیتیں کہ ما شما اے وڑیں جرگہ و معاملات یا یک جاگہ بہ بنتیں۔ لا الہ الا اللہ۔